کربلا دی سب توں اوکھی شہادت ہے حسن دے یتیم دی، ٻہوں اوکھی۔ میں ہک جملہ آہداں، 57 ہجری آئی نا، 57، اکبر عون، جناب عباس ٻیٹھے اپݨی حویلی، 57، ہک تاں میں روایت نویں پڑھاں، سوچ اچ پئے ویندے ہو، اتھائیں ٻیٹھے۔ جناب قاسم ٻاہروں آئن، 57 ہجری، کربلا دے واقعے توں 4 سال پہلے۔ ٻاہروں جناب قاسم آئن۔ چاچے عباس دے سامݨے ہتھ ٻنھ کے آہدن، چاچا میں اڄ تئیں کجھ نہیں منگیا، میں جنگ سکھا۔ عباس منہ چم کے آہدے، کیوں آہدا میکوں جنگ سکھا؟ آہدا، چاچا بازار اچ پیو دے قاتل ویکھاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے میں بابے دی قبر تے ونڄ آکھیا، جݙاں تیرے جنازے اچ تیر لڳے ہن، میں لڑ نہ ہئی سڳدا۔ خنجر نہ چلیا ہوسی، جیڑھا کربلا دی دھرتی تے لتھا ہوسی۔ کائنات اچ کسے دیاں ماواں نہیں جیویں کربلا آلیاں ماواں۔ رباب لیلیٰ کوں آہدی پئی ہے، پہلے میرا ویسی۔ لیلیٰ رباب کوں آہدی ہے، میرا ویسی۔ جناب زینب آہدی ہے، بھرجائی، تساں ݙوہاں چپ کرو، پہلے میرا ویسی۔ اتنے تائیں حسن دی بیوہ کول آئی۔ آہدی ہے، لیلیٰ نہ تیرا ویسی، زینب نہ تہاݙا ویسی تے نہ رباب تیرا ویسی، ساریاں توں پہلے میرا قاسم ویسی۔ کیونکہ تہاݙے تے میرے پتر اچ فرق ہے، تہاݙے پتراں تے میرے پتر اچ فرق ہے۔ بی بی زینب آہدی ہے، کیڑھا فرق ہے؟ رو کے آہدی ہے، تہاݙے وارثاں آلے ہن، میرا بے وارث ہے۔ اے جملے کئیں سݨے؟ حسین۔ جݙاں سݨیس نا تاں دل تے خنجر چلیا۔ رنا ہے مظلوم کرب و بلا۔ فضہ روندا ݙٹھا تے زینب دا موڈھا ہلا کے آہدی ہے، قیامت آ ڳئی ہے، بھرا وکھرا ٻیٹھا روندا۔ جوانو، دھی علی دی ادائیں ٹری ہے جݙاں روندا ٻیٹھا ہے۔ بھرا دا چہرہ ویکھ کے آہدی ہے، جے وطن یاد آئی تاں میں تیرے نال چھݙ آئی۔ جیویں تیرا نانا ہئی نے میرا نانا، جیویں تیری اماں ہئی نے میری اماں، جیویں تیرا بابا ہئی نے میرا بابا۔ حسین آہدا، اس ڳل نوں نہ پیا روندا، اے میرے کول ہے خشک مہندی۔ میرے بھتریے دی ہے شادی۔ میں سوچیندا پیاں مہندی ڳولݨی ہووے تے پاݨی چاہیدا ہے۔ اڄ تریجھا ݙینہہ ہے، ساݙا پاݨی کونی، کیویں ڳولوں؟ بی بی آہدی ہے، بھتریا وی میرا ہے، ڳول وی میں لیساں۔ میری سئیݨ او خشک مہندی والا جام چایا، پتہ نہیں ذاکری سݨدے پئے جو کے آہدا پئے، خشک جام چایا۔ اپݨے خیمے چ ونڄ کے مٹی تے ٻہہ کے آہدی ہے، اکھیوں منت کرینی آں، اڄ وس پو۔ ہائے، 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 ہائے۔ میرے یتیم بھتریے دی مہندی ہے۔ اے جملے کئیں سݨن؟ جناب کلثوم۔ دوروں ہکل مار کے آہدی ہے نا، پک لڳ ڳئے، کلی پیکے راضی کروں میں نا۔ اے تاں بی بی مہندی دی تیاری کردی پئی ہے، اوݙے ماء قاسم دی پتر دا سر جھولی چ رکھ کے آہدی ٻیٹھی ہے، کل تیری لاش ویکھاں۔ واہ بھائی واہ۔ آہدا، ماں ہر ماء پتر دا چہرہ ویکھسی، توں ڳولیندی رہسیں، نہ میرا چہرہ نظر آسی، نہ میرے ٹکڑے ہتھیں آسن۔ ایہ کوئی ایسا جملہ ہئی، ماں انتظار کردی رہی ہے۔ نو دفعہ چاچے کول ڳیا تے شبیر آکھیا، جا۔ ماں دا آندا تے بی بی آہدی ہے، جیندا ودے؟ آہدا، اماں سمجھ نہیں آئی، چاچا اجازت نہیں ݙیندا، تساں ناراض تھیندے۔ بی بی آہدی، آ میں لے ݙیاں۔ ماں حسین دی راضی، آ میں ویݨ کروں، آ میں لے ݙیواں۔ ݙوہیں ماں پتر ٹرن جتے حسین تے عباس کرسی تے ٻیٹھے آئے۔ حسین دی نگاہ پئی ہے، رو کے آہدا، غازی کرسی لایا، اماں بھرجائی پئی ہوندی ہے۔ واہ بھائی واہ، واہ، اماں بھرجائی پئی ہوندی ہے۔ بی بی آہدی، نا حسین، میرے کرسیاں تے ٻہݨ دے موسم ٹر ڳئے۔ میں ٻچڑے دی اجازت ݙیݨ آئی ہاں۔ جݙاں اجازت دا ناں آیا، صاحب قلب آہدے، ترے دفعہ شبیر اٹھیا تے ترے دفعہ ٻہہ کے آہدا، این اجازت ݙیواں تے دھی دا بوہا بند ہوندا ہے۔ اس نال میرے دو دروازے بند ہوندے، ہک میرے حسن دی نشانی، ݙوجھا میری کبریٰ دا دروازہ۔ بی بی او حسن والا تحریر نامہ ݙتے، شبیر دی نگاہ پئی ہے نا، اکھاں تے ہتھ لا کے آہدا، عباس کرس تیاری، میں راضی۔ جوانو، غازی او لباس پایا جیڑھا حسن دا ہئی۔ عبا حسن دی، قبا حسن دی، سب کجھ حسن دا۔ پیرا ہئی نا حسن دا۔ 13 سال کل عمر ہئی۔ علامہ نکے نادے جݙاں گھوڑے دی زین تے ٻیٹھے تے وت حسن نظر آئے۔ جݙاں حسن نظر آئے تے ہݨ عباس کہندا، ٹور گھوڑا تے قاسم چائی راہوار دی واڳ۔ اجے حسن دے پتر دا گھوڑا ݙوجھے قدم تے ناہی ڳیا، یا کنڈ پچھوں آواز آئی ہے، قاسم، ہک ویری ول آ۔ جݙاں قاسم مڑ کے ݙٹھا ہے، جناب زینب دی چادر لتھی ہوئی ہے۔ بی بی آہدی ہے، میں نا حسن آلی شکل چمائی ہوئی ہے۔ واہ بھائی واہ۔ او جوانو، جیڑھے ویلے بی بی آکھیا ہے، قاسم گھوڑے دی واڳ ولائی ہے، دھی علی دی منہ چم کے آہدی ہے، اینج پیا لڳدا ہے جیویں جنازے وچوں ہݨ پئی میں تیر کڈھدی آں۔ پھپھی منہ چمیا، جوانو، ݙوجھی وار رہوار دی آواز چئی ہے۔ اڄے قاسم دا گھوڑا پنجویں قدم تے ناہی ڳیا، یا وت ویݨ آیا ہے۔ اوئے حیاتی ہووی، جیڑھے پہلے ملے آنی، او اولاد آلے آئن، میں تیری خالی جھولی آلی پھپھی کلثوم آئے۔ بی بی آہدی ہے، ہک ویری ول آ، توں مینوں ماں سݙدا رہے، میں تینوں ٻچڑا سݙیندا رہندا ہے۔ قاسم آہدا ہے، اماں، جیویں اکبر ݙو ماواں دا پتر ہائی، انجے میں وی ݙو ماواں دا پتر ہائے۔ جݙاں میں میدان اچ ویساں، میں آکھساں لوگو، میں علی دی چھوٹی دھی کلثوم دا بکرا ٻچہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بی بی آہدی ہے، جھکا ہو، بڑا روسے۔ جھکیا ہویا ہے جناب قاسم، کلثوم پیشانی چمی ہے، وت قاسم دا گھوڑا ٹریا ہے۔ اڄے ستویں قدم تے قاسم دا گھوڑا ناہی ڳیا، جا پچھوں ہکل آئی ہے، ہک ویری رک۔ جݙاں قاسم مڑ کے ݙٹھا ہے، او جوانو، غازی دی بھیݨ چار پتر نال لائے ہوئے۔ بی بی آہدی ہے، ݙو میرے کوفے مارے ڳئے، توں لہہ آ، میں اپݨے چا بھیڄیندی ہاں۔ حسن دا دروازہ بند نہ کر۔ سید آہدا، نہیں اماں، میکوں اجازت چا ݙیوو ہے۔ بی بی اشارہ کر کے آہدی ہے، میں راضی ہاں۔ وت قاسم گھوڑے دی واڳ چائی ہے، 11ویں قدم تے گھوڑا ناہی ڳیا۔ یا ویݨ آیا ہے، قاسم، نکے وی تاں بھرا ہوندے، رباب اصغر نوں ہتھاں تے چایا ہویا ہے۔ جیڑھے ویلے اصغر دے قریب آیا ہے، قاسم جلدی نال اصغر نوں ہاں نال لایا ہے۔ منہ چم کے آہدا ہے، جݙاں مدینے ونڄے، میرے پیو غریب دی قبر تے لڳا ونڄے، میرے بابے دا آکھیں ٻچڑا پیا آہدا، یا میݙا آخری سلام۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ منہ چمے اصغر دا، رباب ٻچڑا لے آئے، وت قاسم رہوار دی واڳ چائی ہے۔ علامہ شہر آشوب آلا آہدا ہے، 17ویں قدم تے قاسم دا گھوڑا ڳیا ہے، کوئی ایݙا درد بھرا ویݨ آیا، حسن دے ٻچڑے نے گھوڑے دیاں واڳاں بھل ڳئی ہے۔ ہولے ہولے آواز آئی، رک جا، میں سکینہ دل گانا بھرݨا ہے۔ بی بی آہدی ہے، اڄ کوئی صغریٰ نہ لے آوے ہا، کبریٰ دی شادی ہائی۔ بی بی آہدی ہے، نہ مہندی لائی، نہ گانا ٻدھا، نہ سہرا پایا۔ ماں حسین دی راضی، ماں حسین دی راضی ہے۔ بسم اللہ کر، بسم اللہ کر، بسم اللہ کر۔ بی بی آہدی، بی بی آہدی۔ بھائی آہدا، عرب دا قانون ہے، جس گانا پایا ہووے، اونوں قتل نہیں کریندے۔ جیڑھے ویلے قاسم ٹرݨ لڳا ہے، محمد باقر گھوڑے دی واڳ نپ کے آہدا ہے، میݙا پیو غریب سݙیندا پیا ای۔ او جیڑھے ویلے قاسم لتھا ہے، سجاد قاسم دا ہتھ نپ کے اتھاں لے ڳیا ہے، جتھے بھیݨ کبریٰ ٻیٹھی ہائی۔ سید آہدا، توں جنگ لڑدا ہیں، میں بھیݨ کیڑھے پاسے لے جاواں؟ سید آہدا، کیڑھا بھرا ہے جیندی بھیݨ دا دروازہ بند ہوندا پیا ہووے، بھرا چپ کر ونڄے؟ حسین آہدا، ہݨ ونڄݨ ݙے، دین جو نہیں پیا بچدا۔ قاسم گھوڑے دی ولا واڳ چائی ہے، دروازے تائیں ݙوہیں چاچے نال ٹردے آئے۔ شبیر کھڑ ڳیا ہے، غازی ٹٻے تے چڑھ کے آہدا، حسین، حوا نوں حکم ݙیویں، میں ٻچڑے نال ڳلاں کرݨیاں ہے۔ او جوانو، 15,000 بدمعاش کٹھا گھوڑا لے کے ٹریا ہے۔ غازی ہکل مار کے آہدا ودا، لال، ذرا سڄیاں رکاباں دا زور ݙے۔ او ݙوجھے پاسوں دشمن ولیا ہے، غازی آہدا، ذرا گھوڑے دی واڳ ولا۔ عمر ابن سعد پچھوں دی نیزہ ماریا ہے، غازی دا عمامہ ڈھہہ ڳیا ہے۔ حسین دے قدماں تے ہتھ لا کے آہدا، پیا مریندا ہئی۔ ماں حسین دی راضی، ماں حسین دی راضی ہوئی۔ میرا بھتریجا کلھا پیا مریندا ہے، متاں حسن آکھے، عباس توں وی جیندا ہیں۔ شبیر آہدا، توں رک ونڄ، میں بھتریجے نال آپ ونڄ لینا ہے۔ او ماتمیو، جݙاں حسین پہنچیا ہے، ابھے دے گھوڑے لمے دا پئے بھڄدے آئن، لمے دے گھوڑے ابھے دا پئے بھڄدے آئن۔ شبیر رو رو کے آہدا، میݙے نال ٻول، میریاں اکھیاں دی بینائی مک ڳئی ہے۔ اتنے تائیں گھوڑیاں دے سماں تلوں لاش دے ٹکڑے اٹھݨے شروع ہوئے۔ شبیر چادر چا وچھائی ہے، انج چݨیا ہے جویں مالی پھل چݨدا ہے۔ اڄے چݨدا پیا ہئی، یا ہک ٻئے جوان دی آواز آئی ہے، آ میرے یتیم تے راضی ہیں؟ او جوانو، لوگ آہدن جو شبیر ہنج چایا ہے، سیدزادہ اتنی تاں لاش ہی کوئی نہ آئی، ہنج ہاں نال چا لائی ہے۔ پچھوں زہرا دا ویݨ آیا ہے، گانے آلا ہتھ وی لئی ول۔ ہݨ شبیر سوچیا ہے، اگر ایندی ماں ایہا لاش دے ٹکڑے ݙٹھے تاں مر ویسی۔ شبیر دروازے تے رکھ کے آہدے، بی بی آں، قاسم پرنی ڳیا ہے۔ او ماں قاسم دی بھڄی ہے، لاش تاں نظر نہیں آئی۔ آہدی، حسین میرے ٻچڑے نوں دفن کر آیا۔ شبیر رو رو کے آہدا ہے، جے دفن دے قابل لاش ہوندی، آہدا بن وچ میں دفنائے ایہا قاسم۔ جے دفن دے قابل لاش ہوندی، آہدا بن وچ میں دفنائے ایہا قاسم ہے، جیڑھا گھن آیا، باقی بݨ ڳئی خاک شفائے۔ سید آہدا کل لاش دا مینوں ہتھ ملیا، ٻہوں ٹریاں وچ صحرائے۔ ایݙا شبیر وین سݨیا ہے، پچھوں آواز آئی، حسین ہٹ ونڄ، کبریٰ لاش تے آوݨا چاہندی ہے۔ او جوانو، مسلم دیاں دھیاں مہندی چائی ہوئی ہے، آہدیاں ودیاں، رات دا پرنا کھل ڳیا ہے، اساں روندیاں ودیاں ہیں۔ رب اکبر دی قسم ہے، اللہ ڄاݨے ماں سراندی آلے پاسے آئی ہے یا پواندی آلے پاسے آئی ہے۔ انہیں ماں گڈڑی کھولݨی شروع کیتی ہے، جوانو، غریب دا جنازہ ہی تیار رکھا ہے۔ جیڑھے ویلے گڈڑی کھولی ہے، ہک ٹکڑا چایا ہے، زمین ہلی ہے۔ شبیر